الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی وعلی آل سیدنا محمد وبارک وسلم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین معزز و محترم حاضرین، اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقا نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ یوں تو ہر ایک امتی ہے، ہم اہل طریق کی قسمت ہی عجیب ہے، نہ جانے کتنی لی میں نے بلائیں اپنی قسمت کی۔ اہل طریق اپنی قسمت کی بلائیں لیتا ہے، لینا چاہیے اہل طریق کو اپنی قسمت کی بلائیں لینا چاہیے کہ کیسا ہم پر کرم ہوا ہے، جس کی امت میں ہیں اس کا ہمیں دیوانہ بنا دیا ہے، اس کا راگ الاپنے والا بنایا، ان کی دھن میں رہنے والا بنایا، ان کی شان سننے سنانے والا بنایا، ان کی بڑائی سے خوش ہونے والا بنایا۔ کتنے امتی ہیں جو ڈھونڈتے ہیں حضور کی شان کی کمی کو، ان کی پوری کوشش ہے کہ حضور ہم جیسے نظر آ جائیں گے، مر جائیں گے، یہ ختم ہو جائیں گے، حضور کی برابری کر نہیں سکتے۔ جن کی برابری انبیاء نہیں کر سکے ان کی برابری کو ڈھونڈتے ڈھونڈتے دم نکل جائے گا۔ کتنا بڑا احسان ہے بشیر بھائی آپ پر کہ آپ حضور کی بڑائی کو سننا پسند کرتے ہیں، حضور کی محبت میں رہنا پسند کرتے ہیں، حضور کی ہر آن اور ہر لمحہ حضور کی شان کو بیان، حضور کی شان کو سننا ہمارے لیے دولت غیر مترقبہ ہے۔ یہ سب سے بڑا احسان ہے۔ ہر اہل طریق کی یہی تمنا ہوتی ہے کہ ہم نعت نبی سنتے سنتے اس عالم سے گزر جائیں، حضور حضور کہتے ہوئے ہماری سانسیں ختم ہو جائیں، ہر لمحہ محمد محمد کہتے رہیں۔ یہ سب سے بڑا احسان ہے بابا، یہ سب سے بڑا احسان ہے۔ خدا کی ساری نعمتیں ایک طرف، جتنی نعمتیں ہوئی ہیں وہ سب ایک طرف، وہ ساری نعمتیں عشق مصطفیٰ کے سامنے ہیچ ہیں۔ کافر کو بھی آنکھ ملی ہے، کافر کو بھی سماعت ملی، کافر کو بھی بصارت ملی، کافر کو بھی لب و دندان ملے، کافر کو بھی کلام ملا، مگر یہ ایسی دولت ہے، یہ ایسی چیز ہمیں ملی ہے جس کی برابری خدا کی خدائی میں کوئی نہیں کر سکتا، وہ ہے عشق مصطفیٰ۔ ہاں ہاں ہاں، تو بندگان خدا اپنی قسمت پر ناز کرو، اپنی جو نعمت ہمیں ملی ہے اس کے شکر میں۔ اتنی بڑی دولت مانگنے کے بعد نہیں ملی، کوشش پر نہیں ملی، دعاؤں سے نہیں ملی، مفت میں دے دیا مولا۔ یہ دینے والا کیا ہماری مغفرت نہیں کرے گا؟ کیا ہمیں جہنم سے نہیں بچائے گا؟ جب حضور ہی کو اپنا کر دیا، ہمارا کر دیا، تو جنت کو ہمارا نہیں کرے گا؟ ارے اس فکر میں نہیں رہنا ہے،
ان کو پانے کی فکر میں رہو. وہ مل گئے تو جنت تمہارا ویلکم کرتی ہے, تمہاری تمنا کیا کرتی ہے. جنت بنی ہی ہے غلامان مصطفیٰ کے لیے. مولا کیا کہتے ہیں؟ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ ایمان والوں کا دوست ہے. وہ کیا کرتا ہے؟ یخرجہم, ان کو نکالتا ہے اندھیروں سے تاریکیوں سے نور کی طرف. یہ بول دیا. اس کے بعد والذین کفروا, اور وہ لوگ جو کافر ہوئے, والذین کفروا اولیاءہم الطاغوت, وہ کس کے دوست ہیں؟ طاغوت کے دوست. اس کے بعد ختم نہیں ہوئی بات. کیا کہتا ہے؟ یخرجونہم من النور الی الظلمات, وہ نکالتے ہیں نور سے ظلمات کی طرف. اس کے بعد اولئک اصحاب النار. ذرا غور سے سنیں, وہ کون ہیں؟ نار والے. اب یہاں بھی کیا بولنا تھا؟ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اولئک اصحاب الجنہ. وہاں کہتا ہے اولئک اصحاب النار. بھائی بات دونوں کی بتائی جا رہی ہے. ایک اللہ, ادھر شیطان, ادھر کافر, ادھر مومن. دونوں کو بتایا جا رہا ہے کہ ایمان لاتے ہی میں ان کا دوست بن جاتا ہوں, اور دوستی کر کے کیا کرتا ہوں؟ یخرجہم من الظلمات, ان کو ظلمات سے نکالتا ہوں. وہ نکالتا ہے کہاں؟ الی النور. والذین کفروا اولیاءہم الطاغوت, اور طاغوت کیا کرتا ہے انہیں؟ یخرجونہم من النور الی الظلمات. بات یہاں تک برابر. اب اس کے بعد ان کو اور ایک ان کی بات کو اور لمبی کھینچ رہا ہے. یخرجہم من الظلمات. ارے محی الدین آ گیا, سمجھ میں نہیں آیا. یخرجہم من النور الی الظلمات, ختم ہو گئی بات. اس کے بعد کیا کہہ رہا ہے؟ یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار. یہاں بولنا تھا اولئک اصحاب الجنہ, اولئک اصحاب النار ہم فیہا خالدون. یہاں کیا کہنا تھا؟ اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون, یا ہم فیہا خالدون بھی نہیں, اولئک اصحاب الجنہ بھی نہیں. کیا معلوم ہوا؟ نہیں سمجھ میں آیا. پوری دفعہ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور, ایک حصہ. دوسرا حصہ کیا ہے؟ والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات. برابر بات ہوئی. بلکہ کہنا چاہیے یہ تھا بظاہر جنت والے اعلیٰ ہیں نا, ان کے تعلق سے کہنا تھا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون. لمبی بات تو ان کی تعریف کرنا تھا, وہاں شارٹ کیا, یہاں لمبا کر دیا. وہاں اصحاب الجنہ بھی نہیں بولتا, ہم فیہا خالدون بھی نہیں بولتا. یہاں کہتا ہے اولئک اصحاب النار ہم فیہا خالدون. معلوم کیا ہوا؟ ایمان والا جو ہے, جس کے دل میں مصطفیٰ کی محبت ہے, اسے اولئک اصحاب الجنہ کہنے کی ضرورت نہیں, اسے جنتی کہنے کی ضرورت نہیں. ایمان والا جنتی. جو بات ظاہر ہے اسے کہنے کی کیا ضرورت ہے؟ جو بات اظہر من الشمس ہے. نہیں سمجھ میں آیا؟ ایمان والا کون؟ جنتی. جنتی کون؟ جو ہمیشہ رہے گا. اولئک, ان کے تعلق سے کہہ رہا اولئک اصحاب النار, وہ نار والے ہیں. ہم فیہا خالدون, وہ ہمیشہ رہیں گے. ان کے تعلق سے نہ اصحاب الجنہ کہتا ہے نہ ہم فیہا خالدون کہتا ہے. کیوں؟ کیونکہ جنت ہے ہی ان کے لیے, ہمیشگی ہے ہی ان کے لیے, مغفرت ہے ہی ان کے لیے. مصطفیٰ کے غلاموں کی قسمت میں مغفرت
جنت ہے. مصطفیٰ مصطفیٰ کہنے والوں کے لیے جنت بنی ہے. جنت کو بنایا ہی ہوں میں حامد کے لیے, اور اس کے تعلق سے کیوں کہوں؟ کوئی یہ نہیں کہتا میری جو بیوی بنے گی میں اسے گھر دوں گا, کہتا ہے؟ نہیں کہتا. فاروق نے کہا کیا بنیامین صاحب سے, یہ عورت, یہ لڑکی مجھے اپنا شوہر تسلیم کر لے تو میں اسے ہمیشہ اپنے گھر میں رکھوں گا. یہ جو چننے وا تمل میں بولو, چکر میں بولا نہیں, کٹکنا خود بتا رہا ہے, بیوی کو اپنانا خود بتا رہا ہے. بیوی اپنی ہو گئی تو گھر اس کا ہو گیا, جو مصطفیٰ کا ہو گیا جنت اس کی ہو گئی. جو مصطفیٰ کو اپنا لیا جنت اس کے قدموں میں آتی ہے, جو مصطفیٰ سے دور ہوا جہنم اس کے قریب ہو جاتی ہے. جنتی کون؟ جسے قرب مصطفیٰ مل گیا. جہنمی کون؟ جو مصطفیٰ سے دور ہو گیا. مومن ان کا کیا ہوا؟ اللہ اس کا ہو گیا. کافر ان سے کیا پھرا؟ اللہ ہی سے پھر گیا. یہ آیت بتا رہی ہے کہ جنت ہماری ہے, ہم جنتی ہیں. کیونکہ جنتی ہیں کیسے معلوم ہوا ہم کو؟ ہم اصحاب الجنہ نہیں کہا, اصحاب الجنہ نہیں کہنا بتا رہا ہے کہ ہم جنتی ہیں. شک ہو تو بولیں گے, مومن کہتے ہی ہیں جنتی کو. اگر گیا بھی تو آ جائے گا. تیرے اعمال کی وجہ سے, وہابیت کی وجہ سے, مصطفیٰ کی تنقید کرنے کی وجہ سے جائے گیا بھی تو پھر آ جائے گا. ایک بار تو نے محمد رسول اللہ کہا نا, وہ بیکار نہیں جائے گا, وہ بیکار نہیں جائے گا. جہنم سے نکالنے کے لیے محمد رسول اللہ کافی ہے. تو بندگان خدا, اللہ تعالیٰ کا بڑا احسان ہے کہ اس نے ہمیں حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عطا فرمایا. اہل طریق کو فخر ہے تو کس پر ہے؟ مصطفیٰ کی غلامی پر. کسی پر فخر نہیں کرتا وہ. نہ علم و فضل, نہ زہد و ورا, نہ حسن عمل. نہ علم و فضل, نہ زہد و ورا, نہ حسن عمل. فقط تمہاری عنایت سے کام چلتا ہے, فقط تمہاری عنایت سے کام چلتا ہے. ہم کو علم پر فخر نہیں ہے, نہ علم و فضل, نہ زہد و ورا. نہ ہمارے عمل پر ہم کو فخر ہے, نہ ہمارے زہد پر فخر ہے, نہ ورا پر فخر ہے. فخر ہے تو ان کی عنایتوں پر فخر ہے, فخر ہے تو مصطفیٰ کے نالین پر فخر ہے, فخر ہے تو مصطفیٰ کی غلامی کے پٹے پر فخر ہے, فخر ہے تو ان کا نام لیواؤں میں جو ہم کو پیدا کیا اس پر ہم کو فخر ہے. نہ علم و فضل, نہ زہد و ورا, نہ حسن عمل. فقط تمہاری عنایت سے کام چلتا ہے. کام چلا اور چلے گا بھی انہی کی عنایت سے. ہاں ہاں ہاں. موجود کیسے ہوئے؟ بات کچھ الگ آ رہی. موجود ہوئے ان کے صدقے میں, موجود ہی ہوئے ان کے صدقے میں. معدوم تھے, معدوم کو موجود کرنے والا وہ, مگر موجود کہا ہے کہ بشیر کو کائے کے لیے پیدا کیا. پیدا کرنے والا اللہ ہی ہے. مقصد تخلیق کیا؟ نور مصطفیٰ کو ظاہر کرنا, مصطفیٰ کے نور کو ظاہر کرنا مقصد تھا, کرتے رہنا مقصد ہے. مخلوق کو پیدا کیا مصطفیٰ کو ظاہر کرنے کے لیے, آسمان کو پیدا کیا میرے نبی کو ظاہر کرنے کے لیے, چاند کو پیدا کیا نبی کو ظاہر کرنے. چاند کی صورت میں مصطفیٰ کا نور کیسے لگے گا؟ سورج میں مصطفیٰ کا نور کیسا نظر آئے گا؟ زمین کی صورت میں مصطفیٰ کا نور کیسا ظاہر ہوگا؟ انسانوں کی صورت میں مصطفیٰ کیسے ظاہر ہوں گے؟ مقصد کیا؟ نور مصطفیٰ کو ظاہر کرنا. ہاں ہاں ہاں. موجود ہی ان کے صدقے میں کیا تو کیا محفوظ نہیں کرے گا؟ موجود کرنا بڑی بات ہے, معدوم کو موجود کرنا بہت بڑی بات. موجود کو محفوظ رکھنا معمولی بات ہے.
بڑا کام ہی مفت میں کر دیا. معدوم، نہ حیات، نہ علم، نہ ارادہ، نہ سماعت، نہ بصارت، نہ کلام، نہ انا، نہ صفات، کچھ بھی نہیں. نہیں کو ہے کیا مصطفیٰ کے صدقے میں. ہے کو ہے رکھنا بڑی بات ہے کیا. ہاں تو بندگان خدا بہت بڑا. کیا ذرا گرمی محسوس ہو رہی ہے؟ اچھا ٹھیک ہے، گرم کرنے کے لیے. اچھا تو عرض یہ کر رہا تھا کہ یہ مہینہ کس کا مہینہ ہے؟ خواجہ کا مہینہ. کس کا مہینہ؟ خواجہ کا مہینہ. سلطان الہند کا مہینہ. سلطان الہند کا مہینہ. جو سلطان الہند کا مہینہ ہے اسے مولا کہتے ہیں رجب شہر اللہ. رجب اللہ کا مہینہ. ہر مہینہ اللہ کا نا. ذی خاد بھی اللہ کا مہینہ، ذی الحج بھی اللہ کا مہینہ، سفر بھی اللہ کا مہینہ. رجب کو کہتا ہے رجب شہر اللہ. کیوں؟ کیونکہ اس میں ولی اللہ آتا ہے. ولی اللہ کے وصل کا دن ہے. خواجہ کا جو مہینہ ہے وہ اللہ کا مہینہ ہے. خواجہ کا جو مرید ہے وہ اللہ کا محبوب ہے. جو خواجہ کا ہے وہ اللہ کا ہے. رجب شہر اللہ. رجب کو شہر اللہ کیوں بتائے؟ کیونکہ رجب منسوب ہے خواجہ سے، رجب منسوب ہے معراج سے. تو جس میں جو مہینہ مصطفیٰ سے منسوب ہو جاتا ہے مولا کہتے ہیں رجب شہر اللہ. جو مہینہ خواجہ سے منسوب ہو گیا وہ خواجہ کا نہیں، وہ مہینہ اللہ کا مہینہ ہے. اسی طرح جو بندہ خواجہ کا غلام ہو گیا وہ خواجہ کا غلام نہیں، اللہ کا محبوب ہو گیا. اللہ کا محبوب ہو گیا. تو یاد رکھو، ختم کر لیتا ہوں، ختم کر لوں. یاد رکھو آخرت بنانا تمہارے ہاتھ میں ہے. آخرت بنانا انگ کئیلے ارکد. عالم بننا تمہارے ہاتھ میں نہیں. حافظ بننا تمہارے ہاتھ میں نہیں ہے. حافظ بن جا. بن سکتا ہے کیا؟ کچھ کام، کچھ امور اللہ بندوں کے حوالے کیا ہے. حقیقت میں وہ کام بھی اسی سے ہوتے ہیں. مجازن ان کو اختیار ملا ہے، اضافتاً یہ فاعل ہیں. کچھ کام ایسے ہیں جو ہمارے بس کے نہیں ہیں بھی تو بڑی مشکل سے وہ سند ملتی ہے. عالم بن جا قدرت اللہ. بھائی جی یہ عمر میں کیا بنوں گا؟ بننا بھی تو مجھے 7-8 سال لگیں گے. بچہ ہوتا تو 7 سال میں، اب 70 سال لگیں گے شاید. یہ عمر میں میں کیا عالم بنوں گا؟ بنے گا بھی تو بڑی مشکل سے. آخرت بنانا بڑا آسان. وہ بھی تیرے ہاتھ میں، وہ بھی تیرے ہاتھ میں ہے. تیرے ہاتھ میں دے کر بھی تو کامیاب نہیں ہوا، فائدہ نہیں حاصل کیا تو تجھ سے زیادہ بدقسمت کوئی نہیں. آخرت میں مزہ کرنا تو کیا کرنا؟ خواجہ سے محبت کرنا. خواجہ سے محبت کرنا. حضور فرماتے ہیں انت مع من احببت. کتنا آسان کر دیے. آخرت کتنی آسان ہو گئی. انت مع من احببت. تو کس کے ساتھ ہوگا آخرت میں؟ جس سے تو محبت کرتا ہے. ذرا غور سے سنیں، یہ نہیں کہا تو اس کے ساتھ ہوگا جس کے ساتھ تو دنیا میں رہتا تھا. تو دنیا میں جس کے ساتھ رہتا تھا اس کے ساتھ آخرت میں اٹھے گا. یہی نہ بولنا تھا؟ نہیں، ساتھ کی بھی قید نہیں. انت مع من احببت، ساتھ رہے یا خواجہ اجمیر میں، تو یہاں کام اتنا کر خواجہ خواجہ بول. خواجہ سے پیار کر، آخرت میں خواجہ کے ساتھ رہے گا. اجمیر جانے کی بھی ضرورت نہیں، اس دور کی بھی ضرورت نہیں، خواجہ کے مرید بننے کی بھی ضرورت نہیں، چشتی بننے کی بھی ضرورت نہیں. صرف خواجہ کے پیار کو دل میں بسا لے. انت مع من احببت. اور یہ بھی نہیں بولے مولا تو اس کے ساتھ ہوگا جو تجھے چاہتا تھا.
பேசியிருக்கிறீங்க கேளுங்க. मुयुद्दीन, तू उसके साथ हशर में होगा जो तुझे चाहता था, तू उसके साथ होगा जिसे तू चाहता था. ख्वाजा की मोहब्बत ये बहुत बड़ी चीज़ है. किसे मालूम ख्वाजा हमारी तरफ देखते हैं या नहीं. ख्वाजा हमें क्यों देखेंगे, उनका काम तो अल्लाह को देखते रहना. हर लम्हा ख्वाजा का काम, ख्वाजा किसे वलीउल्लाह किसे कहते हैं, अल्लाह को देखने वाला, अल्लाह की सुनने वाला, अल्लाह की बोलने वाला, अल्लाह के में फना होने वाला, अल्लाह से प्यार करने वाला, मखलूक से नहीं. वली किसे बोलते बा, अल्लाह से मोहब्बत करने वाले को. मुरीद से मोहब्बत पीर नहीं करता. वो पीर ही नहीं, मुरीद के पीछे पीरा तो पीर कहाँ का, वो मुरीद का मुरीद है. आज के पीरा कैसे हैं, मुरीद से मोहब्बत में मर रही. मैं बोलता ये पीराज का है क्या, ये मुरीदों के मुरीदा ही है. पीर कौन, जो अल्लाह से लौ लगाए, जो अल्लाह की धुन में रहे, मखलूक से सरफे निगाह करे, उसकी नज़र में कोई ना रहे. मेरे 50,000 मुरीद, मेरे 1,00,000 मुरीद, वो पीर नहीं, वो शैतान है. वो लाख नंबर पर फख्र करता है, अल्लाह के करम पर फख्र करने वाला पीर, अल्लाह की मोहब्बत पर फख्र करने वाला पीर, अल्लाह में गुम हो जाने वाले को पीर कहते हैं. वली ये मुरीदों में गुम हो गया है. किस में गुम हो गया है वाजिद? पीर. आज का पीर मुरीद, फनाफिल मुरीद. आज का शेख क्या है, फनाफिल मुरीद. अब तक सुने थे फनाफिल शेख, इप्पो शेख एपड़ी इरकरांगा. अब के शुयूख कैसे हैं, फनाफिल मुरीद हो गया शेख. ऐसे पीरों पर लानत है. कौन अंता इंगे चुल्पा मुन्नाले चुल. फनाफिल शेख होना ना, वो ख़त्म हो गई वो इस्तिलाह. अब शुयूख क्या होते हैं, फनाफिल मुरीद. जो मुरीद में फना हो गया, उसके पीछे पड़ के तुम फना हो जाओगे. हाँ हाँ हाँ, क्या कह रहा था मैं, अंत मामन अहबबता, तू उसके साथ होगा जिसे तुझे जो चाहता था. ये नहीं बोले तू उसके साथ होगा जिसे तू चाहता था. अब ख्वाजा के साथ रहना चाहते हो, ख्वाजा से प्यार करो, तुम्हारा काम है. पीर फैजी के साथ रहना चाहता है, पीर फैजी से तू मोहब्बत कर. फैजी शाह मोहब्बत करे या ना करे, उसके क्या चलता नहीं. वो हमसे मोहब्बत करें या ना करें, ये देखो कि हमारे दिल में उनकी कितनी मोहब्बत है. बेड़ा पार तुम्हारे पास मीटर है, तुम देख लो ख्वाजा से तुम्हें कितनी मोहब्बत है. आखिरत का मकाम भी उससे अंदाज़ा लगा ले सकते हैं आप. तुम्हारे पास है आखिरत में पूरी लेवा. ख्वाजा के साथ रहना है तो ख्वाजा फारूक को चाहने की ज़रूरत नहीं, फारूक ख्वाजा को चाहे बस. पीर आमिर कलीमी शाह हमें चाहने की ज़रूरत नहीं. अगर पीर आमिर कलीमी शाह के साथ रहना चाहते हो तो तुम चाहो. अंत मामन अहबबता, क्या ऐसा जुमला है. बेफिक्र कर देने के लिए जुमला काफ़ी है, बेखौफ कर देने के लिए काफ़ी है. हाँ हाँ हाँ, फिक्र होना तो बस ये दामन की फिक्र रहे, निस्बत की फिक्र रहे. उन्हें समझ में नहीं आया, समझे. तो अपना अंदाज़ा लगाओ. नूर मोहम्मद को पीर आमिर कलीमी शाह से मोहब्बत है ना, बस भैया पंड तेवे इल्ले हमको मोहब्बत पंड ले पन्नांग अदर इन्नो रंबो भाग्यम. उन्होंने भी मोहब्बत की है, बहुत बड़ी बात. अगर वो नहीं भी करते तो तेरा हशर आमिर साहबी के साथ होगा. क्यों, हदीस बताती है नूर मोहम्मद, अगर तू मेरे आमिर कलीमी शाह से प्यार किया तो हशर में आमिर कलीमी के साथ ही उठेगा. हदीस में ये नहीं आता कि आमिर कलीमी शाह जिसे चाहेंगे वो हशर में उसके साथ होगा. ख्वाजा अजमेर जिस हिंदुस्तानी से प्यार करेंगे वो हशर में होगा, वो ख्वाजा अजमेर के साथ नहीं. जो हिंदुस्तानी ख्वाजा से प्यार करेगा क़यामत में ख्वाजा के साथ रहेगा, उनके दामन के साए में रहेगा. अल्लाह का शुक्र अदा करो और इस मोहब्बत की हिफाजत करो, हिफाजत में रहो, दुनिया कुछ भी कहे.
دنیا کہتی کہتی ختم ہو جائے، اولیاء کی محبت میں ایک ذرہ برابر بھی کمیاں نہ آنے دو، کیونکہ اولیاء کی محبت حقیقت میں نبی کی محبت ہے، نبی کی محبت حقیقت میں خدا کی محبت ہے، یاد رکھو۔ ہاں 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 ہاں، برزخ کسے کہتے ہیں؟ بیچ کی چیز کو کسے کہتے ہیں؟ بیچ۔ اللہم صلی اللہ، ادھر اللہ سے واصل، ادھر مخلوق میں شامل، ادھر اللہ سے واصل، ادھر مخلوق میں شامل، خواص اس برزخ کبریٰ میں ہے حرف مشدد کا۔ حضور کیا ہیں؟ برزخ کبریٰ ہیں۔ کیا ہیں؟ برزخ کبریٰ، اللہ اور مخلوق کے درمیان کی ذات، سمجھ میں آیا؟ برزخ، وہاں سے فیض آنا بھی تو سرکار کا ہونا ضروری ہے۔ واللہ یعطی وانا خاسم، دیتا اللہ ہی ہے، بیچ میں برزخ ہے، انہوں ہٹے تو انہوں دیتے نہیں، سرکار ہٹے تو فیض پہنچتا نہیں، اسی لیے حضور کو سب سے پہلے پیدا کیا، سب سے آخر میں بھیجنے والی ذات کو آخر میں پیدا کرنا نا، بھیجنا ہے آخر میں، پیدا کرتا ہے سارے مخلوقات سے پہلے۔ اول ما خلق اللہ نور نبیک، تیرے نبی کے نور کو اول کیوں پیدا کیا؟ آخر نبی کو اول کیوں پیدا کیا؟ اس لیے کہ ہر نبی کو فیض پہنچنا ہے اس نبی سے، ہر ولی کو فیض پہنچنا ہے اس ولی سے، ہر فرشتے کو فیض پہنچاتا ہے خدا اس نبی سے، تو سب سے پہلے نور نبی کو پیدا کیا۔ ہاں، تو یہ حضور کی ذات کیا ہے؟ برزخ کبریٰ۔ خواجہ کیا ہیں؟ حضور کیا ہیں؟ برزخ اکبر۔ ولی کیا ہے؟ برزخ اصغر۔ خدا تک پہنچنا تو نبی ہونا، نبی تک پہنچنا تو ولی ہونا۔ مولا تعالیٰ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو، اے غلامان مصطفیٰ، اللہ سے ڈرو۔ تم ڈائریکٹ مجھ تک نہیں پہنچ سکتے، کونوا مع الصادقین، سچوں کے ساتھ ہو جاؤ، پیر کا دامن تھام لو، کسی شیخ کامل کے ہاتھ میں ہاتھ دے دو، وہ کیا کرے گا؟ اپنا بناتا ہے تو شیخ نہیں۔ سنو، آج شیخاں کی سرجری کر دیتا ہوں، جو شیخ اپنا بناتا ہے وہ شیخ نہیں، شیطان ہے وہ۔ شیخ کسے بولتے؟ نبی سے ملانے والے کو۔ صرف جب دیکھو اپنی شان بیان کرتا ہے، میرے مرید 5 لاکھ ہیں، میرا لنگر 400 کلو کا چل رہا ہے، میری درگاہ اتنی بڑی ہے، میری درگاہ میں عرس ایسا ہوتا ہے۔ شیخ کیا بولنا؟ میرا نبی کتنا بڑا ہے، میرے نبی کے کرامات جب معجزات کیسے ہیں، میرے نبی کے انگلی کے اشارے سے چاند 2 ٹکڑے ہو جاتا ہے، میرے نبی کے اشارے سے سورج واپس آ جاتا ہے، میرے نبی تھوکتے ہیں تو پانی میٹھا ہو جاتا ہے، میرے نبی لمحے میں سدرۃ المنتہا سے آگے نکل جاتے ہیں۔ یہ کہنے والا شیخ میں آج کا شیخ کیا ہے؟ میں لگا ہے۔ دیکھو ہوشیار، کاملین ختم ہو رہے ہیں، ہو گئے، یہ قرب قیامت کا دور ہے۔ ہر ایک لال اودی ٹوپی کو دیکھ کے دھوکہ مت کھاؤ، اس کا خال کیا ہے دیکھو، اس کا حال کیا ہے دیکھو، اس کے اعمال دیکھو، اس کے حرکات دیکھو، اس کے سکنات دیکھو، اس کی صحبت میں تمہیں حضور کی محبت ملتی ہے تو سمجھو وہ پیر ہے۔ صرف خود کو پیش کر رہا ہے، وہ خدا سے دور ہے۔ جو خود کو پیش کرتا ہے شیخ، وہ خدا سے کوسوں دور ہے۔ جو نبی کو پیش کرتا ہے وہ خدا کے قریب ہے، وہی ولی اللہ ہے۔ ولی اللہ کسے کہتے؟ جو نبی اللہ کو پیش کرے۔ ولی اللہ کی تعریف کیا؟ جو نبی اللہ کو پیش کرے۔ نبی اللہ کی تعریف کیا؟ جو اللہ کو پیش کرے۔ ولی
اس کی صحبت میں نبی کا پیار پیدا ہوتا ہے، سمجھو یہ شیخ ہے۔ اب نبی سے کیا ملتا ہے؟ خدا ملتا ہے۔ اللہ ولی الذین آمنوا۔ تو بندگان خدا، یہ مہینہ کس کا ہو گیا؟ کب وقت یہ مہینہ کس کا ہے؟ خواجہ کا مہینہ۔ رجب شہر اللہ و شعبان شہری۔ حضور کیا فرماتے ہیں؟ شعبان میرا مہینہ، رجب کس کا مہینہ؟ یہ ترتیب ایسی بھی ہے، رمضان کو شہر اللہ بھی بولتے ہیں، یہ رجب کو بھی ہے، دونوں طریقوں سے ہے۔ ترتیب جیسی بھی ہے، ترتیب جیسی بھی ہے، بیچ والا بیچ ہی میں رہے گا۔ رجب شہر اللہ، شعبان و شہری۔ شعبان میرا مہینہ اور رمضان شہر امتی، رمضان امت کا مہینہ۔ یوں کرے بھی تو بیچ میں حضور ہیں، یہ بیچ میں کیوں آئے؟ کیونکہ بیچ والے ہیں، حضور برزخ کبریٰ ہیں، ادھر سے فیض ملے گا بھی تو ان سے، جب ادھر سے فیض ہی ان کے بغیر نہیں ملتا تو تو کیسے ان کے بغیر پہنچ جائے گا؟ خدا اپنی کسی نعمت کو بغیر مصطفیٰ کے فیض کے دیتا نہیں، تو تو مصطفیٰ کو ہٹا کے کیسے قرب خدا کو حاصل کر سکتا ہے؟ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد بارک وسلم۔ اللہم درود شریف پڑھیے۔ آج کچھ گرمی زیادہ ہے کیا؟ نہیں، مجھے محسوس ہو رہا ہے مجمع کثیر ہے، ہزاروں کا۔ اچھا اچھا، مجمع کی گرمی۔ تو کیا کہہ رہا تھا میں؟ خواجہ، اس مہینے میں تو خواجہ کی بولنا نا، ہاں؟ خواجہ غریب نواز۔ ہاں، خواجہ کو کیا کہتے ہیں؟ خواجہ غریب نواز، غریبوں کو نوازنے والا۔ اب اس میں بھی پریشانی، خواجہ کو غریب نواز کے، غریب نواز کو غریب نواز نہیں بولنا تو کیا بولنا؟ شاعر کہتا مجھ کو پوچھا تو کچھ غضب نہ کیا، مجھ کو پوچھا تو کچھ غضب نہ کیا، میں غریب اور تو غریب نواز۔ ನೀಂಗೆ ಏನಕ್ಕೆ ಕೇಟ ಎದು ಪೆರಿ ಆಚರಣೆ ಇಲ್ಲ یہ چننا ನೀಂಗೆ غریب نواز نان غریب۔ مجھ کو پوچھا تو کچھ غضب نہ ہوا، میں غریب اور تو غریب نواز۔ ہم جو غریب ہے اسے غریب نواز نہیں بولتے، غریب نواز کو غریب نواز بولتے ہیں۔ جو غریب نواز ہے اسے غریب نواز نہ کہیں تو کیا کہیں؟ انجینئر کو انجینئر نہ کہیں تو کیا کہیں؟ ڈاکٹر کو ڈاکٹر کہیں تو کیا کہیں؟ کیسے کہہ دیے؟ نام خود بتا رہا ہے کہ معین الدین۔ نام کیا ہے؟ معین الدین۔ معین کہتے ہیں مدد کرنے والا۔ کس کی مدد کرنے والا؟ دین کی مدد کرنے والا۔ دین سب کی مدد کرتا ہے، خواجہ دین کی مدد کرتا ہے۔ اب جو چشتی ہیں وہ غور کریں، چشتی بولے تو یہ چشتی کلر یہ ڈال لیتا ہے، ಇದು 40 ರೂಪಾಯಿಗೆ ಹಿಂದಿ ಕೂಡ ಪೋಡ್ರಾಂ 40 ರೂಪಾಯಿ 50 ರೂಪಾಯಿ 7 ರೂಪಾಯಿ ಇದು क्या कैसे लंबा होगा ना ये कितना है? ये 60 रुपये मीटर। ये डाल लिया तो चिश्ती समझता है इधर को पोड़, ये गुलामी का पट्टा है। बताते हैं हम गरीब नवाज के कुत्ते हैं, कुत्तों के गले में पट्टा डालते ना, जिस कुत्ते के गले में पट्टा होता कारपोरेशन वाले पकड़ते नहीं उसे, पट्टे वाले कुत्तों को पकड़ते नहीं। हम कुत्तों को हशर में पकड़ेंगे नहीं क्योंकि ये ख्वाजा के कुत्ते हैं, इनके गलों में पट्टे पड़े हुए हैं, छोड़ो छोड़ो, उस वास्ते डालते हैं। मगर हकीकी पट्टा अलग है, उस पट्टे का ये अक्स है। बेजार हो रही क्या? हकीकी पट्टा क्या? चिश्ती को पहचानना कैसे? खादरी किसे बोलते, चिश्ती किसे कहते हैं? ये डालने वाले कोई चिश्ती नहीं। गरीब नवाज का नाम क्या है? मुईनुद्दीन। क्या नाम है? मुईनुद्दीन। देखो तुम चिश्ती हो तो दीन की मदद में लगे रहोगे। तुम दीन को कैसे आगे बढ़ाना, दीन की खिदमत कैसे करना,
یہ جذبہ ہے تو سمجھو تم چشتی ہیں. پھر چشتیت کیا ہے؟ گیروا کپڑا ڈالنا نہیں. گیروا کپڑا بھی ڈال لے، میں اس کا منکر نہیں، مجھے یقین ہے یہ رنگ سے میں بخشا جاؤں گا. حقیقی رنگ الگ ہے. حقیقی چشتیت کیا ہے؟ غریبوں کو دینا. اگر تو چشتی ہے تو غریب پروری میں لگا رہے گا، غریب نوازی کرتا رہے گا، کیونکہ تو چشتی ہے. سب کا مار کے کھاتا ہے، خود کو چشتی بولتا ہے. لا جزاک اللہ، لا جزاک اللہ. ہاتھ کو فرصت نہیں ہے. آج کے پیر کو کیا ہے؟ مرید کا ہاتھ پکڑتا نہیں ہے، مرید کا پیسہ پکڑتا ہے خالی. فرصت نہیں با. یہ کیا ہے؟ ارے لے با لے. بندہ کہتے لینے والے کو لے، ادھر سے دے. ہمارے پینا لیتے بھی دیتے ہوئے بھی دیکھے، ہم دیتے ہوئے بھی دیکھے، زیادہ دیتے ہوئے دیکھے. ہمارے پیروں کو زیادہ دے. نور محمد 500 روپے دیا، 50,000 روپے دیتے تھے اس زمانے میں. جس زمانے میں نور محمد 500 لا کے نظر کرتا، اس دور میں 50,000 میرا پیر خیرات کرتا تھا. آج کے پیر کا کام صرف لینا ہے. جو خود لیتا ہے وہ دے گا کیا؟ ہے میں لینے کا منکر نہیں با. کیا اللہ اوپر سے چھپڑ پھاڑ کے ڈالے گا کیا؟ مگر مقصد مشیخت ہی لینے کو بنا لیا ہے. خیر کیا کہہ رہا تھا میں؟ بات کہاں تک چلی؟ ہاں، چشتی کو پہچاننا تو غریب پروری کرے گا. غریب نواز تو غریب نواز، غریب نواز کا ہر غلام غریب نواز ہے. تو غریب نواز کی غریب نوازی میں شک کرتا ہے. غوث کو یا غوث کہتے کہتے ہو جاتے ہیں غوث. یا غوث یا غوث یا غوث بولتے بولتے خود غوث بن جاتے ہیں ان کے غلام. خواجگی مل جاتی ہے خواجہ کا تو دم بھر کے دیکھ. تو خواجہ بننا ہے، خواجہ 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 بول فقیرہ، خواجہ خواجہ بول، خواجہ خواجہ بولتا رہ جا. اللہ تجھے بھی مظہر غریب نواز بنا دے گا. غریب نواز کیسا بولے؟ ارے ولایت ملتی ہے غریب نواز بننے کے بعد. ولی کب بنتا؟ پہلے غریب نواز بننا. نہیں سمجھ میں آیا؟ ولی بننے کے لیے کیا با؟ اللہ کے راہ میں لٹانا. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. کیا مطلب؟ تم نیکی کو پہنچ ہی نہیں سکتے جب تک کہ تم غریب نواز نہیں بنو گے. نہیں سمجھ میں آیا؟ سمجھے نہیں؟ تو خواجہ کو غریب نواز، وہ ہیں ہی غریب نواز. مجھ کو پوچھا تو کچھ غضب نہ کیا، میں غریب اور تو غریب نواز. غریب نواز کو غریب نواز نہیں کہیں گے تو کیا کہیں گے بابا؟ ابے غریب کو دینا یہ شرک ہے کیا؟ بولو نا. غریب کو دینے والے کو کیا کہتے ہیں؟ غریب نواز، غریب کو نوازنے والا. اس میں بھی شک. کیسا بولتی ہے غریب نواز؟ تو کیسا بولتی ہے تو محی الدین کو دینے والا؟ دینے والا تو اللہ شنا. محی الدین کو دینے والے یہ بڑے دینے والے بھائی. یہ بولا تو شرک ہوتا کیا؟ بولو بیٹا. بیٹے کا نام کیا؟ میرے بچے کا نام. تمہارا نام؟ وہ پیچھے. تمہارا نام بیٹے؟ عدیم. تمہارا نام؟ ارشاد. بڑا دینے والا. شرک ہو گیا کیا؟ دینے والا تو اللہ نا، پھر ارشاد کو دینے والا کیوں بولتا ہے؟ ویسے غریب کو نوازنے والا حقیقت میں اللہ نا. یہ بڑا ہے محی الدین کے پاس، محی الدین بڑا غریبوں کو دیتے. مطلب کیا؟ غریب نواز بولتا ہے محی الدین کو. اور پھر کوئی ولی اس وقت تک ولی نہیں بن سکتا جب تک کہ وہ غریب نواز نہ بنے. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. جو تم چاہتے ہو نا. انفاق کیا ہے بیٹے؟ انفقوا فی سبیل اللہ. بولے تو 1 لاکھ روپے لے جا کے انہیں سسرے کو دیتا ہے. امین کو بولے انفقوا فی سبیل اللہ، انفقوا فی سبیل اللہ. 1 لاکھ روپے لے جا کے مدنی کے پاس دیتا ہے. اب انفقوا فی سبیل اللہ
غریب کو دینا. انفقو کیا مطلب؟ غریب نواز بن جاؤ. وہ غلط بولو بیٹے. اللہ بولتا ہے غریب نوازی کرو، غریبوں کو نوازو. اب یہ غریب نوازوں میں سب سے بڑا غریب نواز میرا خواجہ غریب نواز. اس پر بھی غریب نواز کیسا بول دیے؟ بندہ نواز کیسے ہو گئے؟ ارے اللہ بولتا ہے بندوں کی مدد کرو. مدد کیسا بیٹے؟ 10 روپے دے محی الدین. غریب بولتا ہے تو دیا. دینے کو نواز نہ بولتے. ایک بندہ آ کے منگا. بندہ بولے تو صرف بنا ہوا ہی نہیں، بندہ مسکین کو ہی بولتے. بندہ مسکین، بندہ عاجز کو، غریب کو. اب یہ 10 روپے دیا تو یہ کیا ہوا؟ بندہ نواز ہوا. آج کا چمبو بخش بندہ نواز بن سکتا ہے، میرا گھیسو دراز بندہ نواز نہیں بن سکتا. کہ کیا باتیں، کیا حماقت ہے. ولی اس وقت تک ولی نہیں بن سکتا جب تک کہ وہ بندہ نواز نہ بنے. ولی اس وقت تک ولایت نہیں ملتی جب تک کہ وہ غریب نواز نہ بنے. ہر ولی غریب نواز ہے، ہر ولی غریب نواز، ہر ولی بندہ نواز. میرا پیر غریب نواز، اس کا پیر غریب نواز، اس کا پیر غریب نواز. تمام چشتی پیروں کا پیر غریب نواز. وہ اعظم و اکرم و اعلی غریب نواز. پوری لے پا. مجھ کو پوچھا تو کچھ غضب نہ کیا. میں غریب اور تو غریب نواز. غریب نواز کون؟ دینے والے. دینے والے کو دینے والا بولے تو شرک کہاں سے ہوتا بیٹے؟ ہاں سنو، حقیقی غریب کو دے. غریب نواز بھی کسی سے لیتے ہیں. وہ سب سے بڑا غریب نواز وہی ہے. اس غریب نواز کے مظہر عتم کو کہتے ہیں خواجہ معین الدین. سب سے بڑا غوث اعظم کون؟ اللہ ہے. اس غوث اعظم کے مظہر عتم کو کہتے ہیں شیخ عبد القادر جیلانی. اللہ اتنا سمجھانے کے بعد بھی شرک ہوتا ہے تو مشرک بن کے مر جا. ہم خواجہ والے. چشتی کسے بولتے؟ خواجہ کسے بولتے؟ شرک سے نکالنے والے کو. اللہ بولتا ہے یخرجہم من الظلمات. ظلمات سے اللہ نکالتا ہے. خواجہ آ کے کیا کیے؟ خواجہ ہندوستان میں آ کے کیا کیے؟ 90 لاکھ کافروں کو ظلمت سے نکال کے نور کی طرف لے گئے. کفر کیا ہے؟ ظلمت. اسلام کیا ہے؟ نور. اللہ بولتا ہے یخرجہم من الظلمات الی النور. وہ نکالتا ہے بولتا ہے. پھر دکھتا کیا ہے؟ خواجہ نکال رہی. ہدایت کا سبب اولیاء ہی ہوتے ہیں. اللہ کیا کہتا ہے؟ ان کے فعل کو اپنا فعل بولتا ہے. یخرجہم حقیقت میں خواجہ نکالتے نہیں سمجھ میں. خواجہ نکال رہے ہیں. وہاں کہتا ہے یخرجونہم من النور الی الظلمات. وہاں طاغوت کو کہتا ہے نکالنے والا. یہاں خواجہ کو نکالنے والا نہیں بولتا. ذرا سمجھو، نور سے نکالنے والا شیطان ہے، طاغوت ہیں، اور ظلمت سے نکالنے والا خود کو بتاتا ہے یخرجہم من الظلمات. حالانکہ ظلمت سے نکالنے والے انبیاء ہیں، ظلمت سے نکالنے والے صحابہ ہیں، ظلمت سے نکالنے والے تابعین ہیں، ظلمت سے نکالنے والے ائمہ ہیں، ظلمت سے نکالنے والے خواجہ اجمیر ہیں. 90 لاکھ کافروں کو ظلمت سے نکال کے اسلام کی طرف لائے. اللہ کہتا ہے یخرجہم، وہ نکالتا ہے. تو معلوم ہوا خواجہ کا فعل خدا کا فعل ہے، غوث کا فعل خدا کا فعل ہے، اولیاء کا فعل خدا کا فعل ہے. مجھے یک ولی سے علی ملے، جو علی ملے تو نبی ملے، جو نبی ملے تو خدا ملا، یہی فیض شاہ حجاز ہے. تو خواجہ کے فعل کو اپنا فعل بتاتا ہے خدا. کیوں بتاتا ہے؟ خواجہ فنا فی المرید نہیں تھا، خواجہ فنا فی الرسول تھا. جو فنا فی الرسول ہو جاتا ہے اللہ اسے کہتا ہے اس کا فعل میرا فعل. نہیں سمجھ میں. شیطان فنا نہیں ہوا، اس واسطے اس کے فعل کو اس کا فعل بولتا ہے.
یخرجونہم من النور الی الظلمات. اولیاء فنا فی الرسول ہوتے ہیں. رسول میں فنا ہونا حقیقت میں خدا میں فنا ہونا ہے. ولی خدا کا عین ہو جاتا ہے, خدا ولی کا عین ہو جاتا ہے. اب ولی کا فعل خدا کا فعل, ولی کا فعل نبی کا فعل, نبی کا فعل خدا کا فعل, خواجہ کا فعل مصطفیٰ کا فعل, مصطفیٰ کا فعل خدا کا فعل. یخرجہم من الظلمات. خواجہ 90 لاکھ کافروں کو مسلمان بناتے ہیں, اللہ کہتا ہے یخرجہم من الظلمات. تھوڑی دیر آپ بولیے, مجھے دم لینے دیجئے, میں ختم کر دوں. کتنا وقت ہوا؟ ہو گیا؟ ہاں 5 منٹ. تو رجب و شہر اللہ, شعبان و شہری و رمضان و شہر اللہ. میں نے آپ سے کہا تھا دیکھ کے بولو, آپ دیکھے نہیں, بول دیا میں, اب اللہ نگہبان. تو عرض کر رہا تھا, کیا کہہ رہا تھا میں؟ رجب, ہاں یہ بڑا پیارا مہینہ ہے, یہ مہینہ بڑا پیارا ہے. ایک واقعہ بول کے چلے جاتے ہیں, 5 منٹ کا واقعہ. حضرت عیسیٰ روح اللہ, عیسیٰ روح اللہ, عیسیٰ کلمت اللہ, عیسیٰ وہ کون؟ ابن مریم, حضرت مریم کے صاحبزادے حضرت عیسیٰ علیہ السلام. مردے جلائے. عیسیٰ علیہ السلام نے کیا کیا؟ قم باذن اللہ. یہ حضرت عیسیٰ کا معجزہ, عیسیٰٰ کی شناخت. ابری الاکمہ والابرص باذن اللہ واحیی الموت باذن اللہ. مردے کو اٹھا دیتے تھے اذن اللہ سے, مبروس کو اچھا کر دیتے اذن اللہ سے, اور اندھے کو اچھا کر دیتے اذن اللہ سے. یہ حضرت عیسیٰ کی نشانیاں. سب سے بڑی نشانی کیا ہے؟ یہ سب بات پہلے عیسیٰ کیا؟ عاشق رسول اللہ. انبیاء میں حضرت عیسیٰ نے جیسا عشق کیا شاید ہی کیے ہوں گے. عیسیٰ کی دوسری نشانی کیا؟ میلاد منانے والے, حضور کی میلاد کی بات کرنے والے. آیت پڑھیے, وَإِذْ قَالَ عِيسُ ابْنُ مَرْيَمَ لِلْحَوَارِيِّينَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین التوراۃ ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد. میں تم کو ایک خوشخبری سنا رہا ہوں اے بنی اسرائیل, یأتی من بعدی, ایک رسول آنے والا ہے میرے بعد, اسمہ احمد, اس کا نام احمد ہوگا. احمد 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 بولنے والے میرے عیسیٰ. یہ عیسیٰ ایک دفعہ گزر رہے ہیں علی نبینا علیہ الصلوۃ والسلام. ایک پہاڑ نظر آیا حضرت عیسیٰ کو. عیسیٰ کی نظر ایک پہاڑ پہ پڑی تو وہ پہاڑ چمک رہا ہے, اور پہاڑ کے اندر سے شعاعیں نور کی نکل رہی ہیں. ٹھہر گئے, بہت سے پہاڑوں کو دیکھا میں نے, یہ پہاڑ عجیب ہے, عجب پہاڑ ہے. کہیں جانے کا ارادہ تھا, آپ ادھر ہو گئے اور پہاڑ کی طرف ادھر دیکھ رہے ہیں, ادھر دیکھ رہے ہیں, ادھر کچھ دیکھ, پہاڑ ہے سادہ سا مگر اندر سے شعاعیں نکل رہی ہیں. بولے مولا یہ کیا پہاڑ ہے, یہ کیسا پہاڑ ہے, یہ عجیب پہاڑ ہے, اس کے اندر سے نور نکل رہا ہے, نور کی شعاعیں دیکھ نہیں سکتے ہیں. مولا یہ کیا راز ہے؟ مولا نے کہا عیسیٰ دوسرا ہوتا تو میں بتاتا, تم تو میرے محبوب ہو, تم خود پوچھو یہ پہاڑ سے, پہاڑ سے پوچھو تو پہاڑ بات کریں گے. مولا ہاں ہم اجازت دیتے ہیں, پہاڑ بات کرے گا. حضرت عیسیٰ آگے بڑھتے ہیں, اے پہاڑ یہ کیا بات ہے, تو عام پہاڑوں کی طرح ایک پہاڑ ہے مگر نور پھوٹ پھوٹ کے نکل رہا ہے تجھ سے, ہر ذرے سے نور چمک رہا ہے, یہ کیا بات ہے؟ تو پہاڑ کہتا ہے السلام علیک یا روح اللہ,
السلام علیکہ یا نبی اللہ، ارے آؤ با، اور پہاڑ بات کرنے لگتا ہے کس سے؟ اللہ حضرت عیسیٰ سے بات کرتا ہے، کہتا ہے کہ اے نبی اللہ میں تو ایک پہاڑ ہی ہوں، ذرا غور سے سنو، میں ایک پہاڑ ہوں مگر میرے اندر کچھ اور ہے، میرے اندر ایک محبوب ہے، یہ روشنی میری نہیں اس محبوب کی وجہ سے ہے۔ کیا کہہ رہا ہے تو؟ پھر مولا اس کی باتیں بڑی عجیب باتیں ہیں، یہ کہتا ہے کہ شعائیں میری نہیں، میرے اندر جو روپوش ہے اس کی شعائیں ہیں یہ۔ مولا وہ کیا؟ کہتے ہیں پھر پہاڑ سے بول، تو ہی بول۔ موسیٰ علیہ السلام کہتا ہے بات کرنے والے پہاڑ جو اندر ہے اسے باہر نکال۔ یہ کہنا ہی تھا پہاڑ شق ہوتا ہے، اندر سے ایک نورانی بزرگ نکلتے ہیں، ایسا نورانی چہرہ کہ چمک رہا ہے سورج کی طرح۔ عیسیٰ علیہ السلام نبی اللہ، محو حیرت ہو گیا، کیا چہرہ ہے یہ، کیا چہرہ ہے؟ آپ اس سے پوچھتے ہیں کہ مجھے سمجھ میں نہیں، آپ پہاڑ کے اندر تو، اور پورا پہاڑ بند تھا، تو کون ہے آخر؟ اس نے کہا یا نبی اللہ، اے اللہ کے نبی، ابو بزرگ کہتے ہیں میں اس پہاڑ میں 600 برس سے ہوں، میں حضرت موسیٰ کا ماننے والا۔ ایک دفعہ میں نے نبی آخر الزمان کی بات سنی، موسیٰ نے کہا کہ ایک دور آئے گا جس میں نبیوں کا سردار ظہور فرمائے گا، وہ کالی کملی والا ہوگا، پیغمبر کی زبان سے حضور کی تعریف کیسی ہوگی میں کیا دوہرا سکتا ہوں۔ اب وہ دیوانہ ہو گیا، اس نے کہا مولا تجھے حضرت موسیٰ کا واسطہ، مجھے اتنی عمر دے کہ میں ان کی امت میں داخل ہو جاؤں، میں امت محمد الرسول اللہ کا امتی بنے بغیر مرنا نہیں چاہتا ہوں مولا، تجھے واسطہ محمد الرسول اللہ کا، مجھے اتنی عمر دے کہ میں محمد کا دور پا جاؤں اور ان کا غلام بن جاؤں۔ تو یا نبی اللہ یہ میری دعا قبول ہو گئی، اور میں پہاڑ پہ بیٹھا تھا، پہاڑ شق ہوا، میں اندر ہو گیا، 600 برس سے میں یہاں ہوں، اور میرا کام صرف عبادت کے سوا کچھ نہیں، مجھے اللہ اپنی قدرت سے زندہ رکھا ہے، میں عبادت میں مشغول ہوں، 600 برس کے بعد اب باہر آیا ہوں۔ یہ بولا پھر غیب۔ اب عیسیٰ علیہ السلام خاموش ہو گئے، پھر مولا سے کہتے مولا تیری مخلوق میں کوئی اس سے بھی زیادہ تیرا محبوب بندہ ہے؟ تو اس سے بڑھ کر کوئی ہے تیری نظر میں؟ اس سے کوئی اچھا ہے؟ اس سے کوئی اعلیٰ تیری نظر میں ہے؟ سمجھ میں آیا؟ تو ذرا غور سے سنو، اپنی قسمت پر ناز کرو۔ مولا کہتے ہیں عیسیٰ آپ پوچھتے ہیں اس سے بڑھ کر کوئی ہے؟ یاد رکھیے جب میرا محبوب آئے گا، جب میرا محبوب اس عالم میں ظاہر ہوگا، ظہور فرمائے گا، اور وہ رجب کی تعریف بیان کرے گا، ماہ رجب کی فضیلت بیان کرے گا، اس کی بات سن کر اس کا امتی اس مہینے میں اگر ایک دن بھی روزہ رکھے تو اس سے بڑھ کر وہ میرا محبوب ہو جائے گا۔ تو بندگان خدا، رسول اللہ کی امت میں داخل ہونے کی تمنا رکھنے والا جس پہاڑ میں ہے وہ پہاڑ روشن، اسے مولا روشن رکھتے ہیں۔ غوث اعظم جس مزار میں ہیں وہ کیسے منور نہیں رہے گی؟ خواجہ اجمیر صرف امت ہی نہیں، سلطان الہند غریب نواز، کون؟ ہندوستان میں ایک ہی کا راج رہے گا، یاد رکھو۔ سنو، تمام ہند کے اولیاء خواجہ کے نالین کے نیچے، یہ میرا عقیدہ ہے، میں چشتی ہوں، کوئی کچھ کہے، ہندوستان پر راج رہے گا تو میرے خواجہ ہی کا رہے گا۔ کیوں؟ اس لیے کہ میرے خواجہ کو سلطان بنانے والا سید الانبیاء محمد الرسول اللہ، میرے خواجہ عثمان ہرونی خواجہ کو دربار محمد الرسول اللہ میں لے جاتے ہیں، کہتے ہیں کہ سرکار میری محنت پوری ہو گئی، سرکار اب سند دیجئے، سرکار
میں کامیاب ہوا ہوں یا ناکام میں نہیں جانتا، میرے بس میں جو تھا میں نے کر دیا، غلام حاضر ہے۔ اور کہتے ہیں معین الدین سلام پیش کرو بارگاہ میں، تو خواجہ معین الدین اجمیری غریب نواز کتابوں میں لکھا ہے، لرزتے ہوئے کانپتے ہوئے کہتے ہیں الصلاۃ والسلام علیک یا سید المرسلین، تو آواز مزار مقدس سے آتی ہے وعلیکم السلام یا سلطان الہند، اے ہند کے سلطان تجھے سلام تیرے اوپر۔ یہ سلطان الہند بنانے والا کون؟ محمد رسول اللہ، جسے میرا رسول سلطان الہند بنا دیا۔ سارے ہندوستان کے اولیاء میرے خواجہ کے غلام ہیں، چھوٹے سے چھوٹا ولی، اس کے نالین کی خاک میرے آنکھوں میں، مگر وہ ولی خواجہ کے نیچے۔ سارے اولیاء ہند تحت خواجہ خواجگان ہیں۔ یہ چشتیوں کا عقیدہ ہے، کوئی کچھ بھی ہو جائے اس کی خاک بھی ہمارے سر آنکھوں پر۔ حضرت موسیٰ شاہ قادری کے نالین میرے سر پر، بحر العلوم کے نالین میرے سر پر، پیر نوری کے نالین میرے سر پر، پیر غوثی کے نالین میرے سر، سب میرے خواجہ کے نالین کے نیچے، سب خواجہ کے نیچے۔ خواجہ کا راج ہی رہے گا، خواجہ ہی خواجہ رہے گا، کوئی خواجہ کے برابر نہیں ہو سکتا۔ بڑھنا تو درکنار، خواجہ کی برابری کوئی ولی نہیں کر سکتا۔ سارے ہندوستان کے اولیاء ایک طرف اور میرا خواجہ معین ایک طرف، سارے دنیا کے ہنسی ایک طرف ایک طرف، سارے دنیا کے ہنسی ایک طرف اور میرا خواجہ معین ایک طرف، سارے دنیا کے حسین بولے تھے، گورا چمڑا نہیں جی، ولی اللہ حقیقی حسن ولایت ہے۔ سارے دنیا کے ہنسی ایک طرف اللہ لگا والے ورپکوں اور میرا خواجہ معین ایک طرف۔ زمین ہند پہ کتنے ہی خوب رو دیکھے، کامل صاحب کہتے ہیں کہ ہندوستان پہ کتنے خوب رو دیکھے، بہت سے حسین ہیں، بہت سے اولیاء اللہ ہیں، زمین ہند پہ بہت سے خوب رو دیکھے ہم نے، مگر آپ ہی ہیں۔ ہر ولی تحت خواجہ خواجگان ہے۔ خواجہ خواجگان سارے ہندوستان کے اولیاء کے اوپر، اور ان کے اوپر میرے غوث اعظم دستگیر، سارے اولیاء پر غوث اعظم، اور سارے چشتیوں پر میرا خواجہ۔ بلکہ چشتی ہی نہیں، ہندوستان میں اگر سہروردی ہیں بھی تو خواجہ کے نیچے، اور قادری ہیں بھی تو نیچے، نقشبندی ہیں بھی تو نیچے، اویسی ہیں بھی تو نیچے، اکبری ہیں بھی تو نیچے، تمام سلاسل کے جو مشائقین ہیں، اولیاء ہیں ہندوستان میں، وہ میرے خواجہ کے نیچے ہیں۔ تو ایسی نسبتیں ہمیں ملی ہیں، ادھر محی الدین، ادھر معین الدین، بیچ میں غلام محی الدین، ناز کر اپنی قسمت پر، ناز کر اللہ کے شکر میں گزار، ادھر محی الدین بچانے، ادھر معین الدین بچانے۔ یہ محی الدین کون؟ خدا کا محبوب۔ معین الدین کون؟ جس کے لاڑ خدا اٹھاتا ہے۔ محی الدین کون؟ جسے خدا منا کے کھلاتا ہے۔ یا عبد القادر کل بحق علیک، یا عبد القادر، اے عبد القادر میرے حق کی قسم کھانا کھا لو، میرا عبد القادر تب کھاتا ہے۔ اے عبد القادر میرے حق کی قسم پانی پی لو، تب میرا عبد القادر پیتا ہے۔ اے عبد القادر میرے حق کی قسم لباس پہنو، تب میرا عبد القادر جیلانی پہنتا ہے۔ ایسا عبد القادر میرا، کیا وہ مجھے چھوڑ دے گا؟ ایسا خواجہ خواجگاں میرا، کیا وہ مجھے حشر میں چھوڑ دے گا؟ چشتیوں، قادریوں، اللہ کے شکر میں زندگی گزارو کہ غوث اعظم بھی ہمارے، خواجہ اجمیر بھی ہمارے، اب ہمیں کس کا غم؟ بس اتنا کرنا ہے کہ ان کے تعلیمات پر عمل کرتے رہنا، ان کے ارشادات پر عمل کرنا، ان کے بتائے ہوئے راستے پر چلنا، ان کے تعلیمات کو اپنانا اور اس پر زندگی گزارتے رہنا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب மீன்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே வந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய உம்மத்திலே வந்த அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொண்டாடுபவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, எத்தனையோ பேர் இந்த உம்மத்தில் இருக்கிறார்கள்.
எத்தனையோ மூமின்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களுடைய உம்மத்திலே வந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சிலர் இப்படியும் இருக்கிறார்கள், பெருமானாரை பற்றி அவர்களுடைய அந்தஸ்திலே ஏதேனும் குறைகள் வருமாறு பேசப்பட்டால் சந்தோஷப்படுபவர்களும் இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்திலே அல்லாஹ் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கின்ற பொழுது நம்மையும் அறியாமல் நம்முடைய உணர்ச்சிகள் மேலோங்கக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எஜமா சொன்னாங்க, இதுதான் பாக்கியம் அன்பர்களே. பெருமானாருடைய அந்தஸ்துகளை அவர்களுடைய உயர்வுகளை பற்றி பேசப்படுவதிலே நாம் மகிழ்ச்சி அடைவதை போல வேறெதிலும் மகிழ்ச்சி அடைவதில்லை அன்பர்களே. இது பெரிய பாக்கியம். எல்லாம் உணரணும். நாம அதாவது நாம் வேறு எதையோ பாக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எஜமா சொன்னாங்க, பெருமானாரை பற்றி உயர்வாக பேசுவதிலே நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது என்று சொன்னால் இது உண்மையிலே நாம் பாக்கியசாலிகள் என்பதற்கு அடையாளமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எந்த பெருமானாரை அல்லாஹ் படைத்தவனை நேசிக்கின்றானோ அவர்களை நேசிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கின்றான். இது பெரும் பாக்கியம் அன்பர்களே. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு அந்த ஆயத்தை எஜமா சொல்லிட்டு சொன்னாங்க, யுஹ்ரிஜுஹும் மினதுலுமாத்தி இலன் நூர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களுடைய நண்பனாக நான் இருக்கின்றேன், வலியாக இருக்கின்றேன், அவர்களுக்கு உதவி புரிவனாக இருக்கின்றேன் என்று சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், யுஹ்ரிஜுஹும் மினதுலுமாத்தி இலன் நூர். அவர்களை அல்லாஹ் வலி என்று சொல்கிறானே, அந்த அல்லாஹ் அவர்களை இருளை விட்டும் துலுமாத்துகளை விட்டும் நூரின் பக்கம் அல்லாஹ் அவர்களை கொண்டு வருகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். யார்? அல்லாஹ் கொண்டு வருகின்றான். மூமின்களை பற்றி ஒரு பக்கம் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் காஃபிர்களை பற்றி அல்லாஹ் அதே வசனத்திலேயே சொல்கின்றான். ஒரு வசனத்தினுடைய 2 பகுதி, ஒரு ஆயத்தினுடைய 2 பகுதி. ஒரு பகுதி மூமின்களை பற்றி பேசுகிறது, அதே வசனத்தினுடைய பிற்பகுதி காஃபிர்களை பற்றி பேசுகிறது. அதில் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன கஃபரு அவுலியாஉஹுமுத் தாகூத். மூமின்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய நண்பனாக அல்லாஹ் இருக்கின்றான். யார் அல்லாஹ்வை மறுத்து விட்டார்களோ, யார் காஃபிர்களாக ஆகிவிட்டார்களோ அவர்களுக்கு ஷைத்தான் நண்பனாக இருக்கின்றான், ஷைத்தான்கள் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், யுஹ்ரிஜூனஹும் மினன் நூரி இலல் துலுமாத். அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த ஷைத்தான்கள், அந்த வழிகேடர்கள் அவர்களை நூறிலிருந்து இருளின் பக்கம் அவர்களை அழைத்து செல்லுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட நிப்பாட்டல. அல்லாஹ் மூமின்களை பற்றி அவர்கள் யாருன்னு சொன்னா, அவர்கள் யாருடைய நண்பர்கள்னு சொன்னா அல்லாஹ்வுடைய நண்பர்கள். அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செய்யறான்? இருளிலிருந்து வெளிச்சத்து நூறின் பக்கம் கொண்டு வர்றான். இவர்கள் காஃபிர்கள், இவர்களுடைய நண்பர்கள் ஷைத்தான்கள். இவர்கள் ஷைத்தான்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவர்கள் நூறிலிருந்து இருளின் பக்கம் கொண்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், உலாயிக அஸ்ஹாபுன் நார். அந்த காஃபிர்களுடைய விஷயமாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் நரகவாதிகள் அல்லாஹ் சொல்றான். ஹும் ஃபீஹா காலிதூன். இந்த இடத்துல இந்த வசனத்தில் எஜமா சொன்னாங்க, காஃபிர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் அவர்கள் நரகவாதிகள்னு அல்லாஹ் சொல்கிறான், நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் மூமின்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹு தாலா அங்கே மூமின்கள் சொர்க்கவாதிகள், உலாயிக்க அஸ்ஹாபுல் ஜன்னா அப்படின்னு வெவ்வேறு இடங்களில் சொல்லக்கூடிய அல்லாஹ் இந்த இடத்துல உலாயிக்க அஸ்ஹாபுல் ஜன்னான்னு சொல்ல இல்லை. எஜமா சொன்னாங்க வேற இடத்துல சொல்லக்கூடிய அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லாம ஏன் சொல்றான்னு சொன்னால் அல்லாஹ் உயர்வானவற்றை அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஒரு மூமின் யாருடைய வலியாக அல்லாஹ் இருக்கின்றானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசனாக யார் இருப்பானோ அவன் இருக்கும் இடம் சுவர்க்கம் தான் என்பதிலே சந்தேகம் என்ன இருக்க முடியும் என்று அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லுகின்றார் என்று சொன்னாங்க. ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஒரு மனுஷன் ஒரு நிக்காஹ் செய்யும் போது தன்னுடைய மாமனார் இடத்துல, ஏங்க நீங்கள் பொண்ணு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் பிள்ளைய நான் என்னுடைய மனைவியாக ஆக்கினதுக்கு பிறகு என் வீட்டிலேயே வச்சுக்குவேன், என் சொத்துக்கள்லாம் கொடுப்பேன், யாரும் சொல்கிறதில்லை. அப்படி ஏன் சொல்கிறதில்லை அன்பர்களே? எஜமா சொன்னாங்க, உங்களுடைய மகளை நான் மனைவியாக ஆக்குவது தான் முக்கியம், ஊடு கொடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஹபீபுடைய நாயகத்தினுடைய காதலர்களாக, அவர்களுடைய ஹபீபுடைய நேசர்களாக ஒரு மூமின் ஆயிட்டான்னு சொன்னால் சொர்க்கம் என்ன பெரிய சொர்க்கம். எங்கே ஹபீப் இருப்பார்களோ அங்கே இருப்பார்கள் மூமின்கள். அது அவர்களுடைய வீடாக ஆகிவிடும், அவர்கள் தங்குமிடமாக ஆகிவிடும். இதில் சந்தேகம் இல்லை என்று சொன்னார்கள். நண்பர்களே சொன்னாங்க, எஜமா
என்ன விஷயம்? ஆகிரத் ரொம்ப லேசானது. ஆகிரத்தை அல்லாஹு தாலா ரொம்ப லேசாக ஆக்கி வச்சிட்டான். இந்த சொன்னாங்க, உலகத்தில் இருக்கும்போது ஒரு மனுஷரை பார்த்து, ஒரு வயசான ஒருத்தரை பார்த்து நீங்கள் ஹாஃபிஸா ஆகுங்கன்னு சொன்னால் ஆக முடியாது. லேசான விஷயம் இல்லை. சரி ஆலிமாகுங்க, எப்படிங்க முடியும்? நான் இப்போ 60 வயசில் உட்காந்துட்டு இருக்கிறேன், இதுக்கப்புறம் போய் எந்த மதரசாவில் ஓதுறது எப்படி இருக்கிறது? செய்ய முடியாது. ஆனால் மறுமையிலே உனக்கு நல்வாழ்க்கை சுவர்க்கம் வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப சிம்பிளாக அல்லாஹ் சொல்லிட்டான். அன்பர்களே, இறை நேசர்கள், ஷைகுமார்கள், அஹ்லுல்லாக்கள் ஆகிரத்தை லேசாக ஆக்குபவர்கள். என்ன சொல்கிறாங்க? ரொம்ப லேசு. பெருமானார் சொன்னார்கள், அந்தமாமன் அஹபப்த, நீ யாரை நேசிக்கின்றாயோ, நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர்களுடன் நீ நாளை இருப்பாய். கவனிங்க, எஜமா சொன்னாங்க, ரொம்ப விளக்கமாக சொன்னார்கள். அதில் என்ன சொல்கிறாங்க எஜமா பெருமானார்? என்ன சொல்கிறாங்க? நீ யாரை நேசிக்கின்றாயோ, நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர்களுடன் இருப்பாய் சொன்னாங்க. நீ யாரு கூட இருந்தியோன்னு அல்லாஹ் சொல்லல. ஏன்? பெருமானாரோட நாம் எல்லாம் இருந்ததில்லை, கௌசு நாயகத்தோட நாம் எல்லாம் இருந்ததில்லை, ஹாஜா நாயகத்தோட நாம் எல்லாம் இருந்ததில்லை, நாம் எல்லாம் கௌசி ஷாக்பராவோட இருந்ததில்லை. ஆனால் அல்லாஹ் பெருமானார் சொல்கின்றார்கள், அவர்களை நீ பார்த்திருக்க வேண்டிய அவசியமில்லை, அவர்களுடன் நீ வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை, நீ அவர்களை நேசித்தால் போதும், அவர்களுடன் இருப்பாய் என்று சொன்னார்கள். எஜமா சொன்னாங்க, யாரை நேசிக்கிறோம் நாமோ? அன்பர்களே, யாருடைய அந்தஸ்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வலிமார்களுக்கு மேலும் உயர்வாக சங்கையாக அல்லாஹ் ஆக்கினானோ, பெருமானார் யாரை ஹிந்துல் வலி என்று சொன்னார்களோ, ஹிந்துஸ்தானுடைய பாதுஷா என்று பெருமானாரால் புகழப்பட்ட ஹாஜா நாயகம் அவர்களை நாம் நேசிக்கின்ற பொழுது அன்பர்களே, ஹாஜா நாயகத்துடன் அல்லாஹ் நாளை நம்மை வைக்கின்றான். அப்போ என்ன சொல்ல வர்றாங்க இங்கே? அன்பர்கள், இலகுவான வழி, இலகுவான வழி பெருமானாரை நேசிக்குதல், இலகுவான வழி இறை நேசர்களை நேசிக்குதல். இந்த நேசிக்குதல் இருக்குதுங்களே, இது அல்லாஹ் நாளை நம்மை அவர்களுடன் சுவனபதியிலே வைப்பதற்கான ஒரு லேசான வழியாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். அன்பர்களே, அதனால் சிஸ்தின்னு சொல்லும்போது நாம் சந்தோஷத்திற்குரியவர்கள். ஹாஜா நாயகத்தை, அவர்களுடைய தொடரை, அவர்களுடைய சில்சிலாவை பெற்றிருக்கக்கூடிய நாம் நிச்சயமாக பாக்கியசாலிகள். அன்பர்களே, அவங்க என்ன செஞ்சாங்க அதை நாம் செய்ய வேண்டும். அவர்கள் எதுவாக இருந்தார்கள்? அவர்கள் கரீப் நவாஸாக இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். அன்பர்களே, கரீப் நவாஸ் சொன்னாங்க எஜமா. கரீப் நவாஸ்னா என்ன? ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுடைய வழியை பின்பற்றக்கூடியவர்கள், இந்த சிஸ்தியாவை சார்ந்தவர்கள். என்ன இருக்கணும் அவங்க கிட்ட? எஜமாங்கிட்ட என்ன இருந்துச்சோ அந்த பண்பு நம்மில இருக்க வேண்டும். என்ன அவங்க செஞ்சாங்க? ஏழைகளுக்கு உதவி செய்பவர்களாக வாழ்ந்தார்கள். அது இருக்கிறதா என்று பாருங்கள். சொன்னாங்க. அடுத்து அவர்கள் முஈனுத்தீன், அவர்களுடைய பேர் என்ன? முஈனுத்தீன். முஈனுத்தீன் என்றால் என்ன? மார்க்கத்திற்கு, தீனுக்கு உதவி செய்பவர்கள். உன்னிடத்திலே அது இருக்கிறதா பாருன்னு சொன்னாங்க. தீனுக்கு உதவி செய்கிற எண்ணம், தீனுக்கு உதவி செய்யக்கூடிய செயல் உன்னிடத்திலே இருக்குமேயானால் அவர்களுடைய பண்பை அல்லாஹ் உன்னிடத்திலே வைத்திருக்கின்றான். உண்மையான சிஸ்தியாவை சார்ந்தவனாக அல்லாஹ் உன்னை ஆக்கி வைத்திருக்கின்றார் என்று சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, ஹாஜா நாயகம் அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். எஜமா சொன்னாங்க ஒரு சம்பவம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் ஒரு வழியாக போய்கிட்டு இருக்கிறாங்க. போகும்போது அங்கே ஒரு மலை, ஒரு மலையிலிருந்து ரொம்ப பிரகாசம் உச்சகட்டமாக வருகின்றது. ஜொலிக்குது அந்த மலை. அப்படியே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நின்றுறாங்க அங்கே எஜமா. வேறு பக்கம் போகிறவங்க அங்கேயே நின்றுறாங்க. நின்றுட்டு அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. இதே அன்பியாக்கள் அல்லாஹுடன் நேரடியாக பேசுபவர்கள். அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், என்ன இது ஆச்சரியமாக இருக்குது, எல்லா மலைகளும் இருக்குது, ஆனால் இந்த மலை இப்படி பிரகாசிக்கின்றதே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மலைக்கிட்டே கேளுங்க, அந்த மலையே உங்களுக்கு பதில் சொல்லும், நான் சொல்ல வைக்கிறேன். அல்லாஹ் சொன்னான். மலைக்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? மலையை என்ன இப்படி ஒரு ஜொலிக்கிற, உன்னிலிருந்து இந்த அளவுக்கு பிரகாசம் வெளியே வந்து ஜொலிக்கின்றதே, காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது அந்த மலை சொல்லுது, இல்லை நான் ஜொலிக்கவில்லை, என்னுள் ஒருவர் இருக்கிறார், அவரின் காரணமாக நான் ஜொலிக்கிறேன். யார் இருக்கிறா? கொண்டு வாங்கலாம் அவங்கள வெளியே அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த மலை பிறக்கிறது. உள்ளிருந்து ஒரு ஜெகஜோதியான ஒரு மனிதர் வருகிறார். அப்போ அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு ஜமா கேட்குறாங்க, என்ன நீங்கள் இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறீர்களே, யார் நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொல்கிறார்கள்,
நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்து வருபவனாக இருந்தேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை இறுதி நபியாகிய கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை பற்றி அவர்கள் சொன்னார்கள். ஜமா சொன்னாங்க, அவுலியாக்களுடைய நாவிலிருந்து பெருமானாருடைய புகழை கேட்பதே இப்படி இருக்கும் என்று சொன்னால் நபிமார்கள் பெருமானாரை எப்படி புகழ்ந்திருப்பார்கள், நபிமார்களுடைய புகழ் எப்படி இருந்திருக்கும் அந்த கண்மணி நாயகத்துடைய விஷயத்திலே. அன்பர்களே, அவங்க புகழும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹபீபு நாயகத்தை புகழும்போது என் மனசில் பட்டுச்சு. நான் உடனே அல்லாஹ்ட்ட கேட்டேன், யா அல்லாஹ், இவ்வளவு சிறப்பிற்குரிய அந்த நபியாகிய ஹாத்தமுல் அன்பியா அவர்கள் வருகின்ற வரை நான் வாழ வேண்டும், என்னுடைய ஆயுசை நீ விசாலமாக்கி தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்தார்கள். நான் துவா செஞ்சேன், அல்லாஹ் அதனால் எனக்கு ஆயுசை நீட்டி கொடுத்துட்டான். சுமார் 600 வருடங்களாக நான் இந்த மலைக்கு மேலே வாழ்ந்து வருகிறேன். மலையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், ஒரு நேரம் மலை பிளந்துச்சு, நான் உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி முடித்தார்கள். அவர்கள் மறைந்து விட்டார்கள். அப்போ அல்லாஹ்விடத்தில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னிடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய நீ இவங்களை எவ்வளோ விரும்புகிற, அதனால் அவர்களுக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்துருக்கிறேன், இவரை போன்று நீ யாரையும் விரும்புகிறாயா என்று அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், என்னுடைய நபி அவர்களே, இறுதி நபியாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களுடைய உம்மத்திலே ரஜபு மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லுவார்கள். அப்படி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த ரஜபு மாதத்தினுடைய சிறப்பை கேட்டு ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரே ஒரு நாள் இந்த மாதத்திலே நோன்பு வைப்பாரே, அவருடைய அந்தஸ்து, அவரை நான் இவரை விட அதிகமாக விரும்புகிறேன் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே வந்த நாம், ஹாஜா நாயகம் அவர்களை போன்றவர்களை மதிக்கக்கூடிய நாம், அவர்களை போன்றவர்களை விரும்பக்கூடிய நாம், நிச்சயமாக அன்பர்களே அவர்களுடைய சிறப்பை கொண்டு அல்லாஹ் நம்மை சங்கை செய்திருக்கின்றான். அவர்களுடைய வழியிலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். அவர்களை நேசிப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். இறை நேசர்களை நேசிப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பர்களே, வாழும் காலமெல்லாம் இந்த பாக்கியத்திலே வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அதே பாக்கியத்திலே மறையக்கூடிய நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله. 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 لا إله إلا أنت. لا إله إلا أنت يا الله. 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 لا إله إلا أنت. لا إله إلا أنت يا الله. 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 أستغفرك يا الله. أستغفرك يا الله. أستغفرك يا الله. أستغفرك
استغفرك يا الله استغفرك يا الله استغفرك يا الله استغفرك يا باعث استغفرك يا باعث استغفرك يا باعث استغفرك يا باعث أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط القافز الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدي المعين المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الظاهر النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 يا باعث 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 يا باعث
صلی اللہ علی سیدنا محمد المصدق صلی اللہ علی سیدنا محمد المصدق صلی اللہ علی سیدنا مصدق صلی اللہ علی سیدنا محمد المصدق صلی اللہ علی سیدنا وسلم علیہ اللہ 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 الفاتحة اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الحمد لله رب العالمين الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی سیدنا اللہم صلی علی اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين خصوصاً إلى روح سيدنا علي كرم الله وجهه الكريم ثم إلى روح سيدتنا فاطمة الزهراء رضي الله تعالى عنها ثم إلى روح أمير المؤمنين سيدنا إمام الحسن وإمام الحسين رضي الله تعالى عنه ثم إلى روح سيدنا زين العابدين رضي الله ثم إلى سيدنا حسن المثنى ثم إلى أرواح جميع شهداء كربلاء رضوان الله تعالى عليهم أجمعين خصوصاً إلى روح سيدنا ومولانا الشيخ عبد القادر جيلاني غوث الثقلين غوث العظم رضي الله تعالى ثم إلى روح خواجہ خواجگاں معین الدین اجمیری غریب نواز رضی اللہ تعالی ثم إلى روح سيدنا الشيخ محي الدين ابن العربي رضي الله ثم إلى سيدنا عبد الحسن فرخان ثم إلى روح سيدنا نظام الدين محبوب إلهي ثم إلى روح سيدنا بحر العلوم رضي الله ثم إلى روح سيدنا موسى شاہ خادم
ثم إلى أرواح جميع أوليائك وجميع مشائخ السلاسل خصوصا إلى روح أبي السيد شاہ محمد عمر عامر کلیمی، ثم إلى أمی سیدہ ممتاز بیگم، ثم إلى روح سیدہ شہناز بیگم، ثم إلى روح پیر فیضی شاہ علیہ الرحمہ، ثم إلى روح ظہوری شاہ قبلہ علیہ، ثم إلى روح سیدنا جمالی شاہ علیہ الرحمہ، ثم إلى روح رفیقی شاہ، ثم إلى أرواح جمیع مشائخ السلاسل خصوصاً إلى روح عارف الدین جیلانی، ثم إلى روح حضرت منیر الدین جیلانی، ثم إلى روح رضی اللہ، ثم إلى روح اختر، ثم إلى روح کوثر، ثم إلى روح حمیدہ خانم، ثم إلى روح قیومی شاہ، ثم إلى روح سید احمد صاحب اللہم اغفر له ورحمہ وادخلہ الجنہ، ثم إلى روح شہناز، ثم إلى روح عبد العزیز صاحب، ثم إلى روح عبد المجید صاحب، ثم إلى روح خدیجہ بھی، ثم إلى روح فاطمہ، ثم إلى روح حسن مولا، ثم إلى روح شیخ علی شاہ، ثم خصوصاً إلى روح ذاکر علی شاہ عامری، اللہم اغفر له ورحمہ، اللہم اغفر له ورحمہ، اللہم اغفر له ورحمہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان، اللہم وسع قبرہ، اللہم نور مرقدہ، اللہم ادخلہ فی جنات الفردوس یا کریم یا رحیم یا اللہ، ثم إلى روح امین سیٹھ صاحب، ثم إلى روح صادق العامری، ثم إلى روح منیب العامری، ثم إلى روح سعود صاحب، ثم إلى روح سعدی شاہ، ثم إلى روح معصوم شاہ، ثم إلى روح ولی القیوم، ثم إلى ارواح من مات فی سلسلتنا إلى یومنا ھذا، ثم إلى روح قاسم ظہوری، ثم إلى روح بنیامین صاحب، ثم إلى روح اسماعیل چچا، ثم إلى روح سارا ماں، ثم إلى روح ناگئی سلطان، ثم إلى روح عمر علی، ثم إلى ارواح من مات فی سلسلتنا إلى یومنا ھذا، اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار، اللہم ربنا اشفی وقی، اللہم ربنا اشفہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم احفظہ من جمیع الامراض، اللہم طول حیاتہ یا محیی طول حیاتہ، یا حی یا قیوم طول حیاتہ، اللہم طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم، اللہم ربنا اشفی اجن شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ، اللہم اشفی حرمت فاطمہ، اللہم طول حیاتہ، اللہم اشفی تبسم ڈاکٹر، اللہم اشفی سید شاہد، اللہم طول حیاتہ بقدرتک یا کریم یا رحیم، اشرح لنا صدورنا ویسر لنا امورنا وحسن لنا مرادنا بجاہ سیدنا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اللہم افتح علینا ابواب رحمتک یا کریم یا رحیم یا اللہ، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، یا ربی صلی اللہ علیہ وسلم، محفل برخ